حنا les entreprises خدمنا، هادوما اللي راهم لهنا كاع خدموا، كاع عندهم des réceptions provisoires، كاع كملنا الخدمه. Les paiements عندنا 20 mois مازال ما دينا حتى فرنك منهم. 2 ans كملنا، c'est des travaux réalisés، on a réceptionné les marchés تاع les projets تاعنا. C'est question de problème تاع les marchés. كاين 70 مقاول هنا مازال ما خلصوش، داو les marchés، mais par contre كاين 22، شحال كاين، 26 entreprises مازال ما ديناش ال marché. نطلبوا وزير السكن يتدخل في هذا ال paiement هذا. وين اين الحل؟ اين الحل؟ الى متى؟